شروع میکنیم از رستم امومعلی. چند روز پیش خبرهای بسیار جالب روی اکران برآمد که خب برای پیشنهاد رستم امومعلی، یعنی دستگیری کردن با پیشنهاد او، هزارها نفر در میدانها برآمدند و از او دفاع کردند. عجیب که بیاین این نوار را میبینیم، بعد صحبت ادامه میدیم، معلوم شود که رستم امومعلی کیست. صداش بلند. چنین وسیله مهمترین مسلم است که ورزش در حیات انسانیت از جمله بهترین راه‌های بهداشت سلامتی و پیشبرد چشمکات نگیر دادر که گم میکنی، فراموش میکنی، همه را رسوا میکنی. این یک نصیحت و وصیت برادرانه. این چشما را از همه حرفای نمیدونم شریفتی 36 یا 40 قطعی نویسگن کن نگیر، اما تا نقص نگاه کنی. ترین پیوند خلق و ملت‌های گوناگون به شمار می‌رود. مردمان سیاره زمین بیشتر از 150 سال است که به فوتبال مشغولند و این بازی از زمان پیدایش تا کنون یک وظیفه و یک هدف دارد که آن به هم آوردن انسان‌ها میباشد. امروز حتی در خردترین مملکت عالم آدمان به فوتبال بازی مشغولند. یعنی فوتبال همچون محصول ایجاد تفکر انسانی از یک بازی عادی به عامل پیوندگر انسانیت تبدیل یافته است. معلوم است که فوتبال در بعضی کشورها همچون ورزش معروف است، ولی آن تنها یک بازی نیست. این نمود ورزش یک پدیده فرهنگ عمومی جهانی است که مرزهای ملی، مانع‌های زبانی و تفاوت‌های اجتماعی و اقتصادی را عبور می‌کند. این یک ورزش است که جهان را متحد می‌سازد و با زبان یونیورسالی سخن می‌گوید که به همگان معلوم است. یعنی از کوچه‌های پر از مخلص شهرهای بزرگ سر کرده تا دهه‌های دوردست‌ترین جهان فوتبال را می‌شناسند و بازی می‌کنند. با در نظر داشت این پیشنهاد دارم که نقش فوتبال در سطح جهانی اعتراف کرده در سازمان ملل متحد روز جهانی فوتبال از طریق قبول قطعنامه مخصوص مجمع عمومی سازمان ملل متحد رسما اعلام گردد. از همین خواندنت معلومه دودر که او خگی نیستی. معذرت میخوام. او نفری که تعریف و تفسیر و نمیدونم از تو درجه برداشتن تا که، ولی از همو جنگ انداختن همو حرفات همین میگم که او کسی نبود است جوره. حیفی همو منبر و جای تو وزارت تندرستی همو شلگبنه که ماشینا میبروین که هموجه ده پول جمع کنک، یک یکم بلنیسه ده، یک یکم همو چهارای دوشنبه خوجند است که روی کلانی پولکی همو در دروازه یکمش هموجه ده همو کسک ده میشینید و در پولی سو میکنی. ای همین قضیات اگه او بالاتر ده من مشورت واقعا نمیتونم. اگر کسی من را پرسه جایگاهی تو در همه در کدام بخش باشه، در یکم خب دکان ها، در یکم خب بیمارخانه ها اونو بخیلک میفروشن گو، اما سلفانات که در میشه در همون کسای هموجه ایستاد چی یکم در کدام کارخانه پرخانه در میتونی که چی باشی، اخرا نباشی. خب تو نچنیک اخرا اوکی من برات مشورت میدم، فرزند پرزیدنت میشوه، ولی از این زیاد
من دیگر غلط میکنم اگر تو بگم که در یک ساختاری بالاتر من حیث جانشین و معاونی کدام نهاد باشی، یعنی این بسیار اشتباهی بزرگی من در زندگی میشه. یگانه جایی که مشورت میتم نچلنگ اخرانه کدام سیخ کدام بونه اون کارخانه هایی که دارن یواش یواش هم قد پند میبرن در همجا هم در دروازه دمیستی هم ماشینی کلام برآمد سه ماشینی مایده یاسم جمع میکنی. همین از همین هنر تو زیاد نداری دیگه. او تعریف و او تفسیر و او ساختکاریایی که نسبت تو کردن، من گمان کردم فرزند رئیس جمهور خیلی یک انسانی با اراده و با فرهنگ و دانش اعلا، فرهنگ بزرگ سیاسی، خیلی یک آدم متفکر، فیلسوف، پروفسور، ختم کرده چندین دانشگاه های با نفوذ. اما وقتی میبینیم موزیق میشم جورا تو را میبینم دیگر همین فرهنگ همین ملت میره ورق میزنی نگاه میکنی فرهنگ با غنی با دولت، یک ملت با دولت. اما برمیگردیم میویم پیش شما روپروی شما استاد میشیم نگاه میکنیم نه فرهنگ است، نه مدنیت است، نه انسانیت است، نه اخلاق است، نه دانش است، نه دین است، نه دولت است، نه مال است، نه ثروت است، نه حق یک انسان در اونجا دفاع عدالت پیاده می شود. میبینم و میگم وای به حال ما، از ماست که با ماست. این همی از همین ما آمدن، این همی دروغ و مکر و شیطانی خطی همی رو آوردن آیسته آیسته بگفتی ترکا یواش یواش همون بری بالا داشتیندن شد. اما میبینی که ده کردر سه میگه وای به حال من، خاک تو سری من، تاجیکان در وطنی خیش چرا متهمم، یا خطا رفته به تاجیک تولد شدنم. میگو البته من اشتباه کردم، من از همین تاجیک به دنیا آمدم. هیچ خودش چی گپ است؟ این چه شوره است که در دور خبر میبینم همه آفاق پر از فتنه و شر میبینم و در یک مثال میگه که طوق زرین رو همه در گردن خر میبینم. من معذرت میخوام که شما انسان هستین، با گفتی نیم ساعت قاطع شدیم، خیلی آبرو رو حیثیت ما رو در زمین زدیم. خب میگیریم اکی مفتی صاحب در برابر این مردم چیکار کردن اکی؟ خب اناکیه بود ای سر شده که ای نواز و وردار و ای لیسیدن و کیف همون زبان های شما در زبان تغم نباشه. هم آواز جوانان و ورزشگران شهر استراوشن از پیشنهاد محترم رستم امامعلی صبح 23 فوریه سال جاری با برگزاری راهپیمایی آسایشته جوانان و ورزشگران شهر استراوشن هم‌آوازان خویش را از پیشنهاد رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه، پرزیدنت فدراسیون فوتبال جمهوری تاجیکستان، پرزیدنت اساسیاسیون فوتبال آسیای مرکزی محترم رستم امامعلی با سازمان ملل متحد عاید و قبول قطعنامه مخصوص مجمع عمومی سازمان ملل متحد جهت اعلان کردن روز جهانی فوتبال ابراز کردند. یا همون موضوع های این همون جنس های پدخواه همه چیزهای که نازک، روزی پریخ ها، روزی خواب فوتبال، روزی زنبوری اصل، ایدی کدو، این همین چیزها را یا هم پیشنهاد میکنن. خب نخست هزارها نفر جوانان و ورزشگران از جمله هیئت دسته فوتبال استراوشن، اعضا و جانبداران فنکلوبی دسته فوتبال شهر، سابقه‌داران ساحه ورزش با برداشت شعار آویزان رئیس پیشوای رزم‌های پیشوای معظم ملت. خریب خیلی کم روستای ولی پیشوا میگن شاک دارم که ایها ما بیخبر این تیتول گرفته است که هرچی امامعلی رحمان و رئیس شهر دوشنبه محترم روستای ولی
خب این تودا سودا короче عکس برداشتن یا چی کردین так اینایی احمق شون نک چی احمقه این چی نموده این چی سیاست است این چی به فرهنگی است این چی به ترتیبی است معاون رئیس حزب سوسیال دموکرات که امروز در روانه زندان است نزاده یگانه پیشنهاد ایشان این بود که یک اجازت میگیره برای گردی همایی در دوشنبه برای بالا کردن معاش یعنی یک گردی همایی سالم همین دعوا داشت اما ایشان امروز با سالهای طولانی روانه زندان شد خب برای رستم اومالی برآمدن و اعتراض کردن یگام که از زندان نمیشه درهای سفارتخانه ها رو رفتین با شته زدین چپه کردین اوبیسی رفتین در حکومت ایران حکومت خب حکومت انگلیس امریکا اونا رو با شته زدین اینجا جنایت نیست اما یک کسی که یک پلاکت بگیره بگه که رحمان ما نمیخوایم تو پیشوا باشی او جنایت هست نه دیگه کنیم این همی خولا این همی حوزی میگرده میره خونش قوی بر نداره در خونش ساعتی 8 بگم چه تاپ مگه سوید میمره نه که این همی چی معنی داره مجبور نه مجبور و ایلا همی بیزار از همون پیشنهاد در سازمان ملل همون بیزار از همون فوتبال تابو بیزار از همون ورزش تا سوید نباشه فوتبال در خونه محمد تماشا میکنیم مردم موقع دل بیا بین شما دیوانه تو پوینت چه شما من بدون قوای بر میجوشم مردم شما را خطی همون پیشنهادتون آخه این یک بچه خدا رحمت کنه ای شادروان بسیار مرده که خوب بود بسیار خب از دنیا گذشتی که میگذاری این یک پیشنهادی روسیه اومالی با کرنای سورنای بچه همین عکس‌ها از کدام حساب میبرآورده باشن سوال یعنی کمش در این نمی عکس‌ها هر یتی 300 تا 500 سومون است این عکس ببین چقدر است این شبین یا کمش در اگر 1000 نفر باشه اینجا کمش در 500 600 تا عکس است 400 300 تا یسمی دوسمی پنجمی دهمی پنجمی صدمی از کدام حساب است همین کی جواب میده من اون کس اگر جواب داشته باشه بعد برای ما بگه این یک بچه فرناندو رستم نقش دسته لیورپول این بچه را چی کرده است 200 میلیون دلار شرطنامه بسته است 1 ساله گفته است بیا ما تجربه خوبی فوتبال داره برای ما بیا چی بوده اصلا رئیسی یک فوتبال اصلا این خودش یک نفری است که رئیس مسئولیت شهر بر دوش داره و رئیس پارلمان است نفر دیم در کشور اصلا نباید همین 12-20 وظیفه را در همین تلاش کنه در همین کی بود رو بره نه آخه اون ملت یک فرزند دیگر داره یک نفر دیگر اگه این رئیس شهر شد تمام یک از رئیس پارلمان شد رئیس پارلمان شد تمام یک از رئیس شهر یک از رئیس فیفا شد یک از رئیس فوتبال شد یک از رئیس زودو شد یک از شهر نیست که تمام تیتل همیو بگیرن باید آخه فرزند مادر این ملت فقط رستم نزاید است ولی از خدا هر یک جوان مردی هستن که دانشگاه ورزش در سطح بین الملل خوندن آبرو عزت دارن تجربه دارن متخصصن بیوزور اونها برن در اون رشته بستن وظیفه مسئولیت انجام بدن اخی نمیدونم دا هم مرا در دهن همین بیچاره نیمکالا تلا دارن خود یا آدمی خود سالم نیست این بنده خدا یعنی با کسون بروکش شوندن آوردن در اینجا موندن گفتین تو میشی محترم شده محترم و الا قدر به شک دارم در سالمی همین ایره بی یعنی همین پولای همین پیسه ورزش برای سلامتی عمر رحمان
خلاص این چیزهایی است که میبینی و حیران میشی که چی گپ است. خب میگیریم میره بگیرش. خب نقطه دیگر که ما برای چی میگیم حکومت رحمانوف واقعا یک حکومت ظالم و نامرد است. مرحمت کنید ما اثبات میکنیم. بگذاریم یک عکسایی که میبینین همین سیاست مدار آزاداندیش یا زمانی در بری رحمانوف بودن، روزنامه نگارا هستن، بلاگرها، سیاست شناسان، ورزشگران، هر قشر جامعه ده یا هستن عامی حقوق. اما چون حکومت رحمانوف واقعا در مقابل رقیبش بسیار نامردانه رفتار میکنه، حکمی که اینها گرفتند واقعا ناعدالتی و ابلهی هم هست. ببینید که محمد علی حیاتوف معاون رئیس حزب نهضت اسلامی حبس ابد، خیلی جوان مردی نه، خیلی نامردی، خیلی نامردی. خب سعید عمر حسینی این هم معاون رئیس حبس ابد. طالب ایام بکوف حبس ابد. ای بنده خدا، بخاطر کدام جنایت؟ منورشاه شنبیف حبس ابد، غفار میرزا حبس ابد، خالباشov حبس ابد، بزرگمهر یاروف تا سال 1953 باید در زندان باشه. تصور کنید تا سال 1953 30 سال دیگه باید این بنده خدا باید در زندان باشه. فراموز تا سال 1951 گناه همین بچه چی بود؟ رقیب امام علی رحمانوف میخواست شدن. ما برای چی میگم حکومت رحمانوف واقعا یک حکومت نامرد است؟ این بنده خدا یکی از اشتباهاش همین بود که رقیب امام علی رحمانوف میخواست شدن. برای رحمانوف اشتباه بود. نباید در تاجیکستان یک نفر دعوای رئیس جمهور بکنه، حق ندارد. چون آل رحمانوف نمرده است، رستم نمرده است، تخمینه و سامان و ابراهیم و نمیدونم خیرالدین نمرده است. شما نباید به این دعوا بکنید. و الا برعکس یک آزاداندیش بود، یک جوانی بود که در همون زد و خوردهای بدخشان پیش برآمد، کمیسیون 44 را تشکیل کرد، گفت که ما باید سری راه همین چیزا بگیریم، خونریزی را بگیریم. اما حکومت مکر کرد، اول آرام کرد مردم، بهترین ها را بر زندان کرد. که از آنها خود همین فرامرز است که خیلی یک انسان آزاداندیش، یک انسانی که میخواست که با رقابت سالم وارد میدان شود. و حکم این نشان داد که رحمانوف یک نفری است که از خودش بالا کس را دیدن نمیخواهد. و الا تا سال 1905 تا سال 1951 از سال 1922 از سال 2022 تا سال 1951 تا سال 1200 تا سال 2051 این نفر باید در زندان باشه. از سال 2022 تا 2051 خیلی حکم ابلهی. ای مردم شما تصور میکنید چند سال؟ قریب 30 سال، 29 سال این بنده خدا باید در زندان باشه. 29 30 سال. طاهر محمد باقیروف برادر یکی از راهبران غیر رسمی، یعنی برادر محمد باقر تا 2050. رجب علی رجب عضو حزب تا 2043.
یا دیگه سالاشون به جای رسیدگی هست. اینا الله خودش داناست که اینا آیا زنده و سالم میبراین و یا اینکه خدا میدونه تقدیر یا چی است. قیام دین خب تمرین الفت شاه الفت خانم تا سال 2042 روزنامه نگار زید سعیدوف بسیار حاکم ابلهانه تمام وزیرهایی که امروز در سر قدرت هستند یک طرف ببون خدمتی که زید سعید در زمان وزیر بودنش در اقتصاد و تغییراتی که فضای اقتصادی کشور آورد هیچ یک وکیل رئیس ای کار نکرده بود. زبان خودی رحمانوف است که میگفت اگر مثل زید سعیدوف اگر چند نفر دیگه باشه واقعا تاجیکستان به قله‌های بلند میرسه. رشک رحمانوف از استعداد و توانایی زید سعید برداشت کردن نتونست. رشک رحمانوف برداشت استعداد و توانایی زید سعید نداشت و این را بو زندان کرد تا سال 1900 تا سال 2042 تا سال 2042 این بنده خدا زندان بود. از سال 2013 تصور کنید. تصور کنید چند سال از 2013 تا 2040 30 سال اونای زندان. خیلی حکم احمقی. نه کسی را کشت، نه کسی را مال کسی را دزدید، نه کسی را تجاوز کرد، نه پیرورا داشت. برای کدام گناه سوال است که برای کدام گناه 30 35 40 سال برای اونای زندان بشه. رحمت جان محمود جان تا سال 2041 2021 از روسیه را برده شد. اعضای حزب حرکت، اعضای حرکت سیاسی. امیردین علوتشویف از روسیه دزدیده شد. زبیدالله رازیق ابو سفیدی قریب 70 ساله تا 2040 سال 2015 این حکمای ابلهانه. وسیف اوراس یک کسی که پیغامای آشکار داشتیم براش که نبینوشید از این آب که زهرآلود است، غوطه باید زد و بگذشت که پول فرسوده است. لاله این چمن آلوده رنگ است هنوز، سپر از دست میانداز که جنگ است هنوز. خیمه بگذار و بیرو بادیه طوفان جوش است، کوه آتش به جگر دارد اگر خاموش است. یک کسی که در حکومت روسیه باور کرد، برآمد در افیرها گپ زد، وقتی که پیامش میدادن گوش نمیکرد. اونها بدخواهند، اما باز هم رسمی و غیر رسمی بارها براش گفتیم که هی هموطن، اون حکومتی که تو داره باورش کردی، اون پرتل هایی که داره برای تو ساخته ایستادن دروغ است، مکر است. تو را قربانی میکنن، از باغ میبرن که چراغانیت کنن، تو را میبرن بالاخره قربانی میکنن. ای برادر به این افسانه ها باور نکن. ولی گفت نه، اونا باید خواهند. ما باور داریم به حکومت، اگر حکومت روسیه حکومت عدالت و فلان است بیمدون است. رفت تا سال 2038 یوم با ایزد امان نوریدین وکیل دفاع تا سال 2036. خب این تمیر را بچه های بدنشان محمورا دادی نیف گفتم که معاونی رئیس حزب سوسیال دموکرات تا سال 2035 از 2021. یگانه گناه این میخواست که با راهی اجازت نامه یک اعتراض بکنه. مردم حق اعتراض کردن داره که قوای برق نداره، مردم امروز اعتراض میکنن. نمیدونم چرا یک گروهی در نزد سفارتخانه اعتراض کرد، اونها زندان شدن ولی این زندان شد، چون این حقیقت میخواست پیدا بکنه که آیا حقیقت هست، دنبال حقیقت رفته بود. خب دیگر همین خمیر و مقصود ابراهیم تا سال 2032. خب دلیر امام علی، من یک پیامونده گفته بودم که اگر من در حکومت شهری دوشنبه اگر مسئول می شدم، من بچه را زندان نه، من برای این آردن شرف، ناموس، شجاعت، جوانمردی می دادمش و در همون بینایی که من داره کار میکنم
در همون بینایی که من کار میکنم برای همین دفتری کاری میدادم، تمام شرایط خوب میکردم، چون تو چیزی که من نمیبینم، چیزی که من وقتم نمیرسه، تو میری در بدر این خانه مردم میکوبی، دردی مردم میشنوی و پیشنهاد میکنی و ما میبینیم، میریم اصلاح جامعه را میکنیم. یعنی مسئولیتی که ما باید تو انجام داده است. مرسی، دست در نکنه. این نشانه وطن دوستی است، نشانه وطنداری است. شرط که وطن دوست باید فقط همین جناب عالی تو گارینی رو آبادی رو بی بینوهای بلند رو بی آنا بوسکاشی رو بی آنا شعر و سرود رو بی، شرط باید این باشه. کمبودیا را گفتن با طور سالم، این هم وطن دوستی است. من وقتی میبرم میگم خوای برق نیست، ما میخوایم برای مردم خوای برق باشه، این بدخواهی نیست. چون من وطن ما دوست می‌دارم، ملت ما دوست می‌دارم، من میخوام مردم در روشنایی باشه، من میخوام فرزندی من در قوای بر روشنایی خوای بر درس میخونه، فرزند این مردم در روشنی برای کامپیوتر با آموزه، برای زبان با آموزه، برای در نمیدونم طاعت چه کنه، عبادت چه کنه. این نشانه بدخواهی نیست. ما که طلب میکنیم برای مردم قوای برق باشه، این دشمن بودن نیست. ما خیر این مردم رو میخوایم که مردم چیکار بکنه؟ روشنی داشته باشه. روشنی برای مردم، کودک درس میخونه، کودک علم میآموزه، یک از تجارت میکنه، یک از مغازش بانکرات نمیشه و یخچالش خراب نمیشه. و برق داشتن یک نعمت است، باید مردم داشته باشه در عصر 21. نبودن برق مردم از اطلاعات، از معلومات، از پیشروی، از ترقیات دور میکنه. اما شما چیکار میکنید؟ میگن شما بدخواهین. نه، بدخواهی نبودین. و این دلیل اومدی هم یکی از کسایی از اینکه برای اردن شرف و ناموس و شجاعت براش داده میشه و دستگیری میشه از جانب حکومت، که مثل شما برای جوانها خیلی انگوش شمارن که در غم ملت، در غم مردم شریک بودن هم نکاری هم است. نه همه در غم مردم شریک شده میتونن، نه همه. تا سال 2032 22 تا 32 10 سال برای چی؟ برای هیچ. نظام الدین درست از بلاروس استرداد شد، رفت زنده شد. خب با میریم تا عبدالله غربتی، ذوق بیگ، عبدالستار پیر محمد زاده. نسبت اینها خیلی ظلم ناعدالتانه بود که تاریخ هیچگاه شما رو نمیبخشه. خب شاهیده محمد جانوه تا سال 2028 برای یک زن رحم نکردین. شما گجا رسایی بالا بودگی ها. محمد روزی اسکندر تا سال 2028 از سال 2005 خیلی نامردانه حکم. این چیزایی بود که ما برای شما نشان دادیم و ایران گفتیم که حکومت رحمانوف نامرد است و نسبت رقیب همه همینا یگام تمیو کسانی نیستن که به این ملت بدبختی میخواستن. فرض کردیم حیاتوف، زید سعید، بدخشانی، غفار میرزا، معاون حزب، دیگر بدخشان، خانم، کدام همین ها برای این یکیش روزنامه‌نگار بود، میخواست که در جامعه عدالت باشه. که از سخنهای دلیری که مرا خوش میاد پس هر وقتی که گوش میکنم میگفت که اگر من که به اتوبوس میرم و یکی به نقلات دولتی میرم، باید وکیل و سود و پروکرورم باید مثل من باشه. چرا اونا باید به لکسوس برن؟ از کجا گرفتن؟ من که قدرت و توانایی ندارم لکسوس و پورشه و لنج راور و مرسدس و BMW و لامبورگینی داشته باشم، ندارم این قدرت. اونا از کجا دارن؟ چرا اونا باید این گونه زندگی داشت ما نداشته باشیم؟ ما نمیخوایم در کشوری که یک گروه با BMW و لکسوس و مرسدس آخران مدل بگرده و ما در نقلات های دولتی با یک عذاب و با یک نمیدونم گرمی و سردی بریم. چرا؟ ما میخوام عدالت پیاده شود. من میخوام اینها برای مردم خدمت بکنن. این حرفی او بود و راست هم بود. یکم جنایت نبود، یکم ظلم نبود. اما چون برای حکومت خوش نمیاد، چون حکومتی که دست به کروپسیا، دست به جیب مردم، دست به جیب بودجه کشور زدگی است، این حرفا براشون خوش نمیاد. این حرفا براشون هیچگاه خوش نمیاد. خب این بود این نقطه هایی که من در اینجا حرف زدم و میریم بالای هموطنان. زنگ‌های تلفنی اگر باشن در جایی که
کسی هست میخوایم او رو پاداش کنیم؟ مرحمت، ما از سیستم شروع میکنیم. بله، سلام علیکم. سلام علیکم فلسطین. میکروفونتون رو گریان کنین. الو، شما باید همون تگمه میکروفونتون رو گریان کنین بعد صحبت کنین اگر صحبت کردن بتونین یا بخواهین. صدا نیست، یکی دیگر پس. خب، این برادر نتونست پیوست شده. خب، شماره تلفن در اکران هست، استریم در زیر نوار هست. برادران میتونید که در این موضوع ها فکراتون بیان بکنید. اگر گفتنی هم فرمایش داشته باشین ما از همین به بعد شما را گوش میکنیم. خب، بله، سلام علیکم. الو، صدای مرا دارین؟ صداش بود خیب زد. یک صحبت خیلی تاریخی واقعا خوشم اومد. همین صحبت بیایم برگوش کنیم. مرحمت، بگذارینش. من همه حرمت میکند و هیچ کس گنده نمی کند. از بسی آن که من حلال کار کردم، یک تین به یک تینش به نرسیدم، نه دولت به نه خلق و شب و روز کار دولتی بردم، حرکت کردم که انسان به یاردم رسانم، کاری گنده نکردم. برای همین بودگیست دیگرش نمیدم. شش برادر من از همه کلانی، بعد از من با 5 برادر هست. مولی همون وقتی که من کار میکردن از من خفه بودن. برای چی؟ هر یک دیبه حرکت میکردن دوستوف کویچ که یک کار بلند با برداریم و یا ما خدامای بلند کنیم. من به خبر می آمد، من تلفن میکردم که خفه جایتان با کار کرده شدنگید. حال شما یگان تا کار بلنده از عهدهش نمی برایتان. تا همون وقتی که من این جنده هستم یگان تی شما کاری کلامبر نمی برایتان. همینه فهمیده مانتم، نمی مانتم یگان چه برایتان. بعد از که من از کار رفتم بعد وای که دیگر. آفرین، آفرین. این گپا در تاریخ ذکر می شود و میمونه و رحمانوفی که امروز تمام گل و گودک و عجوج و پجوج آوردین جا کردین در حکومت، اونم در تاریخ میمونه و نسل بعدی قیاس میکنه. قهار محکم و بطه تو میگفتی من یک اکای تراکتوریست دارم، تمام دیگه هیچی ندارم، ولی این 6 برادر داشته است، 5 برادر غیر از خودش نگذاشته است که بیان در یک رشته های بالاتر، وزیر، وکیل، نمیدونم مدیری کدام شرکت، میلیون های بودجه غارت کردن، نگذاشته است. ما داریم این نمود فرزندا در این کشور، ما داریم این نمود فرزندایی که برای مردم خدمت میکنن، اما متاسفانه ظلم شما به اندازه زیاد شده است که دیگه مردم نمیدونه چی کار بکنن. دیگه همه فرار کرد از او وطن. هر کسی که در او وطن میخواست باشه فرار کردن رفتن. دیگه شما مدرن و سامان رستم و این 4 تا همو درمایت گیرد اطرافت مونده است.
ҳар коре ки мехоҳад барои миллат анҷом медиҳад. хоб бале занги телефонӣ бора пайваст ку ватан микрофонтона гирён кунед. микрофонат киштагай бародар. бале салом алейкум ва раҳматуллоҳи ва алайкум ассалом ва раҳматуллоҳ. умедворам хуб саломат ҳастӣ бародар. ташаккури зиёд бародар, саломат бошин. ба фикрам шинохтима чанд сол як сол чи дар барномаҳо баромад накарда будам. зур раҳмат ки имрӯз бора қабул кардед дар нашинохтем барнома. бародар, хто як маърифӣ мекардӣ. ман амрӯз ҷатло абдуллоев мешиносем. бифармо. шаурма шаверма бале бифармо. оиди мавзӯъ мехостам як фикри андешохтам баён кунам. чанд рӯз ки дар шабакаҳои иҷтимоӣ дар ҳамаш ҳамин мавзӯъ рафтаест, бо гуфтем хафо намонем. ака салмонҷон иҷозате бародар, ака як шурӯъ кунем раҳмонов ая бихоҳем парт. бифармо. мо ҳамин номи раҳмоновро барои чӣ диктатор мондем? ҳақиқатан исбот кард диктатор. ҳамин нигоҳ ки ҳамаша худат қайд карди доди он шахсоне ки зиндон шидан, ҳамаи ваё ай фарҳанг, ай миллат огоҳ доштанд. фақат фикри ҳамин миллатам мекарданд. агар ҳамон шахсиятҳо зиндон намешиданд, мумкин то ҳозира мумкин ҳамаи ҳамо як сарҷам мешиданд, барои ватан, барои миллат як хизмате мекард. аммо рақиб номард аст. мефаҳмӣ Салмон бародар? рақиб номард аст. ҳар як шахсе ки мардум гуфт ё хизмати барои мардум гуфт, ҳамон шахса бурд зиндон кард, исбот кард. худаш биромад гуфт ки дар сиёсат ҳар касе ки дар сиёсати мо вай куш мешавад ё ягон дар сиёсат вай мекунад, он шахс зиндон мешавад, дар пеши қонун ҷавобгарӣ мекашад. не ки сиёсат дар фарзандои хича мебинем пешпешанд. ягон чира масалан намемонад ки дар Тоҷикистон як шахс озодандеш бошад ё фикри андешаи хича баён кунад. ҳамин чизҳоро ҳамаро рад карда. он нуқтаҳое ки мехостам гуфтам ҳамаша худат гуфта доди Салмон бародар. ақл маълум аст ки рақиб номард аст. раҳмонов як диктатор аст. саломат бошӣ. дар масъалаи мавзӯи аввал чӣ мегӣ Рустами Эмомалӣ? барои эътирозо бале ҳамин ваё охир эътирозое ки масалан шиддаи ғайриқонунӣ маблағе ки барои аксҳои ҳамун тасаввур ки маблағ мест, ҳамун як аксам агар 1 сум бешад, 10 сум бешад, ки 1 сумда ҳозир як намедонам дастшӯӣ рафта намешавад, ҳоле ки ҳама чи гарон аст. хоб минимали мо ҳисоб кунем 100 сум боло астай. ҳамун қадар маблағ аз кадом ҳисоб аст? ба гуфти шумо аз ҳисоби буҷа аст, аз ҷеби касе аст ва ки ӯро иҷоза додагӣ аст, ки ӯро окей метиҳад ки ин маблағҳо сарф мешавад? яъне то ин андоза ҷомеа бесоҳиб аст назари худ? чӣ аст бародар? Салмон нигоҳ куда бародар, и дар пеши ягон бор мо дидем ки ҳамино ягон таш ҳатто аз набераҳоиш саркарда дар пеши ё аз хеши таброиш дар пеши мардум исбот кунанд. ҳамин қадар гап задем, ягон бор исбот накарданд дар пеши мардум ки аз куҷо ҳамин пулоя мегирану харҷ мекунанд. иққа мошинои дар гаранбаҳо хуб майда куги фарзандош набераҳоша гап зан. ино ҳамин пулое ки дуздӣ мекунанд ҳамаша ай миллат ҳамин чизҳоро мегиранд ба манфиати худшон истифода мебаранд. агар мешид ки ҳатто диде ҳатто нигоҳ ки Салмон мо китоби хондан надорем, китобо аз дигар кас мепурса, аз Путин китоб темега. ҳамин аҳамият додагӣ. аммо барои мошинои дар гаронбаҳо, барои 92 миллиона самолет, барои кайфу сафои худшон ду бор дар як моҳ Арабистон рафтан, барои ё пул меёбад. барои чӣ то аз вақте ки барои ин чизо ки пул меёбӣ аз Путин то китоб мепурсӣ? ҳамин чизҳоро мешуд ки ба манфиати мардум истифода. аммо ино намекунанд. барои чӣ мо Раҳмонов диктатор гуфтем? ҳамин тазоҳуротое ки мебинӣ Салмон гузаштааст ё ғайриқонуниянд. ино фақат ба манфиати худшон ҳамин тазоҳурота истифода мебаранд. ҳатто ман як чӣ фаҳмидам ки ҳамун ваёе ки донишгоҳ да ҳамун студентое ки мехонанд аксарияташ зачот гирифтан наметавонанд. ҳамуноя бироварда барои зачотшон рав иштирок кун, зачот мемонанд. ҳаминоя ҳар худат медонӣ ки хондагӣ ҳар як семестр 6 моҳа зачот мешавад. ҳамон зачотшона мемонанд, ино мебуранд ҳамон лестакира нишон медиҳанд, ҳамон сурати Рустам Эмомалиро баъдан бо ягон ҳамин Раҳмонов ахрича айбиғази Раҳмон Рустам Эмомалӣ ё
фарзандош ё ҳамо дига ягон каса ягон бор дар ҳамин 30 сол шумо дида ки ягон каса бардоранд ҳатто ҳамо шоиромона аксошона намегиранд барои ҳурмати иззати ки инқадар барои ҳамин номи тоҷика бардошта буданд шоир ё рӯдакӣ ё мирзо турсунзода ҳамиёра ягон бор дар 30 сол диди ки ягон тазоҳурот шаву номои ҳамиёра бардоранд надидем фақат ҳамин як шахса дидем исмера раҳмонов банерода задагиян усмера рустами умалӣ усмера онон духтарошу усмера ҳамун дарди ба хайр буд як тараф то мехӯрӣ медиди ҳоли ду тараф то мехӯрӣ ҳайси бачаро мебини ҳайси падара мебини гӯё ҳамин модари ҳамин миллат دیگه فرزند زایدگی نیست دیگه همه غلام همه نمیدونم بیسواد ابله تحقیر زده است و فقط همون همسر رحمانوف یک رستم زایده است یا اینکه مادر رحمانوف زایده است دیگه تمام دیگه این ملت فرزند نداره اینقدر کسایی که رفتن در بهترین دانشگاه‌های بین‌المللی خوندن تحصیل علم کردن امروز دکتر هستن پروفسور هستن عالم هستن شاعر هستن اونا در پیش رستم گنگ در پیش رستمی که هیچ دانشگاهی را با تخصص اعلا ختم نکرده است هیچی هستن یک کسایی که یک زمانی نمیدونم در زمان حکومت شوروی اونا نمره یک بودن خیلی نامدار بودن نمیدونم در تاجیکستان نفر یکم بودن در زمان شوروی خیلی نفرای بالیاقت با علم با دانش با فرهنگ بودن حتی اونها در پیش رستم لال موندگنده شوکنده که نیوزیلی بچه اومانی خگره نیباد باشه نه معلوم است که این ما باوری دارم که اگر همین شخصیت رستم امالی با قدرت به اثر قدرت باور که سلمان ما مردم 30 سال نه 40-50 سال کفا با میزنه ما با در عذاب و شکنجه و با برنامه حرف چورکه و عربکش و جمشید ما هم که نمبر میکنن میگردن من 100% باور دارم برادر اگر این قدر این زندانیایی که اوزی نمبر کردید اینا همش من میشناسم و خاراکتریستیکاشون خوندگیم حقیقتا اینا آدمای باسواد بودن حقیقتا ملت دوست بودن اما دلشون شکسته شد هر شخصی که خود دیدی سرمانده پیش همین ایزد اما چندقه گفته بودن ما قطیتیم وقتی که بردنش یکون کس قطیش نبود این مردم همین غلامی را قبول کرده است نه که همین شما برای شهر مردم برآمده برادر سلمان نه برای اکای حسین و برادرای گروه 24 و اینا مثال گیریم دیگر گروه ها حزب نهضت اسلامی چند 3-4 تاش برآمد میکنن رحمت برای همیو که درد ملت گفته است برادر سلمان ما همین شهرمرد اتسامان برادر احمور روزی برآمد کرده که یکم روز مطلب تماشا میکردم تو حاضره یگان بار تمام ظلم داتوری سر تو آوردن سلمان نه که تو توقت کردی و درد دل همین ملت گفته برادر سلمان اما اینا نگاه کن حتی من باوری دارم سلمان هر دی شما را من اگر میدونستم که همین رستم امالی میومد حتی شما بحث میکرد در یک کرسی میایستاد من میگفتم ای خانم مثلا دل رستم امالی اگون بسواد است نه دیدیم همین در برلین دیدیم که سلمان برادر رفتی که تظاهرات شده اگر مرد میبود نبرومد حتی همین شما صحبت میکرد همین شخصیت نه که مردیش ندیدیم و چخه که اون شخصانی که طرفدارشان نبرون دیگن که ای وای مرد بود وای افغانستان رفت وای رفت پیش کیو رفت و چخه تا ایمیلت خود میترسه دولت که دموکراتی دا اومده از همه بهتر چیزا داره تو اومده قطعی مخالفای خودت نششتی صحبت نکردی برای که بسواده فرهنگ نداره نه ایگب زدن تاجیکش معلومه نه اروسیش معلومه نه حقیقتا بسواده تمام منم قدر دیگه باید من حیران هستم که 3-4 تا چوپلوس میگه طرفداری میکنه اما من یک چیز حیران میشم که توکای اینو خیلی میکنه توکای اینو میبرن بسواده تمام هیچ کس نمونده دیگه یگون کس دیگه گپ نمیزنن همه خاموشه فقط همین 4-5 تا مبارزا رو میبینم همین مبارزا فکر درد ملت گفته استیان توکای خیلی میروه توکای مردم خاموش میشین شما ما حیران هستم که این هم بچه‌ها شما رو درد دلتون فرزنداتون پیغام میفرسته که نه فقط فرزندای شما 10 میلیون فرزنداشون میخوان او یک مقدار آدم بالغ سوسو برای وای زندگی شما نسازه برای زندگی برای فرزندای رحمان برای خشتواری باش برای شما زندگی نسازه برای فرزندان خودتون زندگی بسازه دستگیری کردن این برادرها را که حقیقتا که صعب است یا خیلی چوپلوسا میبرویند انکه نگاه که سلمونده اهمیت داده باشی رهوی بیزه بکن اما قطیز میگذرونن با یک جای خوش شوک میبیان و همونجا را عکس میگیرن انا دیدی
мо соидем хеле чӣ шидем ҳамо ҳайкадагиш то раҳ аҳамияте ҳам қатез мегзара ки раҳо ку ягонаш обод нестай ҳами ой барои мардум ҷавоби бародар Иззат, ҷавоби ҳамаи ҳамин ободию пешравишон дар ҳамин набудани қувваи барқ худаш ҷавоби ҳамаи ҳамин саволҳо аст. Дар як кишваре ки мо ин қадар даъво дорем, мо ин қадар даъвои пешравӣ дорем, шаб мешава мардум аз сардии хона аз дунё мегузара, пас худаш ҷавоби ҳамаи пешравии шумо аст ки шумо рӯтон сиёҳ кардед. то ҳозира ҳатто дар бархе ҷо барқ нестамо аку нигоҳ кардам ма гӯем ки ха мо об надорем, мо гӯем ки мо ай Афғонистон барқ мехарем, мо гӯем ки газ мехарем ай Узбекистон, мо гӯем барқ не сангтуда як роғун геси як 7-8 сангтуда овошон гу пурран баҳона мекуван ҳатто ино охир ку Салмон чӣ гум ино фикри ино дардиздия ино фикри мардум нест ҳамун роҳбариш сар карда то ҳамо коргари поён шав агар роҳбар диз набоша роҳбар мустаҳкам боша ӯ поёнша мустаҳкам мешав ҳамаш фикри ҳамин миллата мекунад Салмон то худат ба хуб медони ки ино чӣ дар ҳамин Олмон ҳам хона доранд дар тамоми Европа хона доранд таисетаи дамас и ҳамаш айпли мардум ай бародар андеси ҳамаш нами дуздию сангу тиллову ҳама чира дуздида истифода барои миллат намекунанд конечно барқ неста агар барқ шава агар нигоҳ ки барқ биёя мардум дига ба ҳамин барқи интернету об шате ҳамин мардума не мардума пул нате мардума шароит ки барои басавод шидан барои масалан пешрафтан ту фақат ҳамун як душанбера ҳамун душанбе ҳам хива светош мембара бародар ман нишон додам ки дар душанбе дар баландошонаҳо печка шинонаган дуд мебуро яъне ки набудани фарҳанг аз ин чиз мо ҳама чиша дидем иёра ку то ҳама чиша мегем мардум да аммо мардум намедонам хеле тарсу шидаган оe мардум шумо аз ҳақуқи худтон дифоъ кардесте фаҳмидест шумо ман ҳайрон ҳастам ки ина пага ё ман медонам ки як рӯз нои маро сиёҳ мекунам ё ягон мара меган ягон чия ягон ба ягон ном мара сиёҳ мекунанд лекин ман имрӯз омада аз шумо мардум дифоъ кардестем бигзор агар ман ягон гурӯҳ ҳам нест ман ҳурмати иззати ҳамин гурӯҳҳоро медонам барое ки агар ман имрӯз дар бари бародарон набестам фардо фикр фаромӯш накуне ки ин ҳамин кору бор дар сари ман назан дар сари фарзандои маро мезанад ҳамин одами басаводу ба ақл бояд фикр кунад ҳамин чизораву баъд як бор бине ҳамин чиза ки чӣ зулм рафтаистад ин свету барқ Салмон ку ино ҳамаш ки ха фикр ку мо толиб мегем ино ҳамин свету барқ толиб дора ҳозир дар Афғонистон фурӯхтестиян иноя ҳамин барқи света мардуми худаш свет надорад агар дар Тоҷикистон барқи свет шавад Салмон бародар ин мардум камакак бо рӯшноӣ мешавад камакак ай дунё хабардор мешавад ай дунё хабардор кишид басавод мешавад баъд аз баёи худаш аз ҳақуқи худаш дифоъ карда метавонад аммо як чиза Раҳмонова одами басавод намефурад исбот кард худаш иққа мардума зиндон кард иққа одамои басавод равшанфикра бур зиндон кард ҳамаша худат гуфта доди ному насабошона бур зиндоншон кард мардума одами басавод Раҳмонова одами басавод намефурад Раҳмонова чӣ мефурад ки ҳамин фақат ҳар рӯз оғои Раҳмонов ту зури пешво асосгузори сурх ваҳдат ову пову ҳамун яху паху сунами ҳамун кӯҳоша нақл мекунанд ҳамун метиан ҳамун чизи навохелӣ кард توبه قدم خداجون افریقا همون یخ داری خمالا بیگزور بیم این همه شویتساریا سالمان همه شویتساریا اما برفایی که آب میشه استفاده میبرد برای مردمش بتیا همون چیزایی که آب میشوه همون برفایی که آب میشوه همون چیزا استفاده میکنه برای مردمش بتیا اما تو همون یخ میگه پیرخ آب شد همون پیرخ را تو استفاده برای مردمت برای دههای قشلاق‌های تاجیکستان حالی هم همین دههای تاجیکستان ایجبور آب میخورن ایجبور ایکو ساتل کتی میگن اونجا در گاو خورده است یا 5 متر میبیای گو جمعشویی کرده است یا 10 متر دیگه یا 1 کیلومتر دیگه میری اونجا در گرشاک شده است اونجا آب میگیره چونی کتی میره میجیشونه میخورن همون چویا
100%. بله. تو همه اون تا استفاده بوده برای مردم تهاتو خطیابا نیست نمیکنه. همون در یک سفری کاریش همون اردو در رفته بود گفت که من برای شما آب میارم. مردم خودش یعنی پایتخت یک مکانی است که باید برای دیگر شهر و ناحیه ها باید از جای الگو باشه. هر کسی که میخواد کپی بکنه باید از پایتخت کپی بکنه که اصول سیستم ساخت نمیدونم روابط خدمت رسانی در پایتخت باید الگو باشه. ما مرکز شهرمون پایتختمون آب نوشامیدنی ندارم مردم. از طرف ورزاب آب میاد، از طرف 63 65 طرف مردم طرف آب لای است. آبش آب لای است. آب لای است نه. صد راست بگی با همین سنتر 65 اکثریت وقتا که همین آب لای میاد. اوخی فیلترات نمیکنن. برای این کارایی که سیستم سالمون برای سیستم پول خرج کردن در کورای. او توربویی که تو میبینی سالمون ما همونجا کلان شدگیم برادر او توربو ای دوری همون قدیم موندگیان. او توربو را یگان بار علیش کرده نشده، ایواز کرده نشده. هر یک همین خانه‌ای که میسازن، دومی که میسازن، همون توربو را میبرن در همون توربویی که دوره قدیم کانالیزاسیون دا پیوست میکنن برادر سالمون. اونا یگان بار ایواز کرده نشدگیان. بله. و اینا برای ایواز کردن باید دو هواپیمای 90 میلیون نگردی باید میگی تو صرف میکنی که مثلا همون برای شهروندای خود برای آینده ملت مثلا یک فایده رسونه نه فقط بشنبه اگر همین سیستم همه شخره کو همین خیلی همین سرایس کو آبی بس همین تمام تاجیکستان دکی آبی پیش میخوره همون برفو موناکو آب کرده میشه که برای مردم بتونیم استفاده بریم. اما از چی میبینی که کسل سیفلیس، کسل پوست، کسل دیوامی خیلی چه گونه کسل نو بابا دیوانگی کسل را همین کسل‌ها جو پیدا میشه از او پیدا میشه برادر ویروس های بله. یا بگذارگیم که مثلا یک دفعش خودت اهمیت دادگی دفعش تمام خانه موسورکای اشخال در 2 هفته 3 هفته یک بار میان توزیع میکنن با پیش او اشخالا با پیش هم موسورکا دود بروماده است بو بروماده است با پیش او مکتب کودکای طلبای مکتب میگذارن طلبای صدیق میگذارن تمام خانواده بوش میروه اون ویروس های خیلی اون رئیس شهر روستای مالکی اونجور توزیع نمیکنن. نه اگر رئیس شهر باید پیاده رو بیاید. سامان برادر خود در آلمان هستی اهمیت دادگی برادر همیشه کانتینر رو هر صبح میبیان کانتینر رو میگیرن توزیع میکنن میگیرن میبرن موسورکا بله عدد شنبه غیر 2 هفته 3 هفته همه بو میکنن. اما رئیس شهر یعنی آلمان هم میبینی پیاده میگردن هنگی آدم یا فولکسواگن پیاده میرون میگردن مغازه میدونن میبینیشون نه خیلی گوی دیسکا کلوبو نه پیسکا کلوبو خیلی دیوونه‌گری نه فکری مردم شم میکنن. ای دوستای مالی اگه جو خیلی بچه ها موشینی و قطور کدگی روز بنگچین کدگی همه آخران برنامه شدیدم بله آخران همه برنامه شدیدم چی شوشه همون تلویزر نمیکنم خیرات خوندن یاد گرفته نه اما خوش خوندن نمیتونم ای بخدا با چیم شما میکنه همون دیدم تو وقت من همین پریمیر نمیگم که همو حرفای همو در همو اچار همو خواهد اچار ده شاید 3 جمله یا 4 جمله نویسه است همو اوی کلون ف او د فوتبال همین کاتا ده همین یک شریفتی خطا نکنم 32 38 ده یعنی همو کاتا نوشته شاید او کلون تر هم باشه. اهمیت داده باشی سامان برادر در یک برنامه امی در یک جای ترالبوزای برقی ساختن همون جا رفت 2 جمله میگه 3 جملهش ده فراموش میکنه. بله. همین خیلی 2 جمله زیاد گفتن نمیتونه بنویسن از 2 جمله زیاد گفتن نمیتونه 3 جملهش خطا میکنه. در حتی در همین فوتبال هم برد داره باخت داره دیگه تمام همین خبر اوش گفتن نمیتونه. کار خدا زد. معلوم است باید منتج کنه. بله شخصا اگه حالا یک خلاف هستم دیگه شما غیبت نکنید نه ما غیبت نمیکنیم ما طلب نه ببین اصلا این باره اشتباهه که ما آشکار گپ زده استیم و او مسئول است. من میگم اون نفر ارزنده همین بخش نیست. من حق دارم این چیزا گفتنده من قبولش ندارم واقعا. اگر یک کس من حیث یک شهروند مرا پرسه که نظر شما نسبت رستم امالی چیز میگم یک انسانی که
نه تجربه سیاسی داره، نه تجربه نمیدونم دولتداری داره، نه خطکرای کدام دانشگاهی با نفوذ است که در اورال نفر دوم باید باشه، نه دانش خوب داره، نه سخنور است، نه عقل سالم داره. جای او من گفته بودم در کدام زیر شلگبن پیسه جمع کنی است. از او زیاد من برای او جدا دادن نمیتونم واقعا. اونم شلگبنای پلاکت روی پلاکت دوشنبه خوجند، اما ترازو در است یک اسم جمع بکنه تمام. نه بو برای وایم شدن باید با یک جایگاه خونی سکرتوری بخونه که حقیقتا تو کار کنی دزدی نکنی در اونجا. خیلی کشینی که با خیلی قبول کردن ما هم همونجا دام قبول نمیکنیم شد. این باید همون وای شود که چه اگون کارتوشکا پیوز یا گونجدن فلی سودا کنه اونجا داشتن هم باید معلومات ما هم یک کم ترک لطف کردیم فرزند رحمان گفته یا جا بشینه تاک. نه من قبول ندارم اموشم برادر وقت خیلی آدما مردک باریکو یا وطن دوست نیستن یا یک دیدن خیلی آدما همین کارتوشکا پیوز چیز تعمیران گوی که سوپرمارکت ها کو یا جویم خیلی کارتوشکا پیوز رو وبر میکنه ساتیروفکا میکنه خیلی جدا میشه یا رقم اما ما اسمیدون میخوام کس بعد یک شغل است. مای تبریک میخوام. اما در کشورهای ما که در کشورهای اروپایی برای اون 3 سال میروند وقت صرف میکنن که تو هم کارتوشکا از پیاز باید بشناسن. نه او اکی بدگه در یک کشورهای آلمان اکی بدگه ausbildung میسپاری برای خوندن برای یک مثلا باشه برادر سلامت باشین. تشکر. رحمان رو آلمان میمونن به نزدیکی. چقدر از اگام سفر پفر داری؟ ما دمی جام کود همه آلمان برادر سلام رحمان رو میومد است با همه چوتا سرش گیر گشت حساب است. تمام گوجه اگون شاورماخر میومد است خلاص. شاید تمام همین تو سلمان برادر. بله. شما ما درباره شما استودان فخر میکنم. تمام. مردک بودی. تمام. من خیلی چشکش شیرین اراده استودان در کنه. این دفعه رحمان رو بیاری که مطمئن باش که او سر به سر میشه و دیگه محافظای تری چی میرسون قلعه. نه من اگر میدم کاستوم بروک ما شون بیون برادر. نه کاستوم بروک نمیشه برادر. در اینجا کاستوم بروک تای مایکا و شورتیک میاد دیگه. اویستوندا باشه الان دیگه خدا نگهبان باشه. تشکر زنده باش باش.